अस्सलामुअलैकुम नाजरीन, आप तमामी हज़रात का खैर मक़दम है, इस्तक़बाल है इस वेबिनार में। ईरान कल्चर हाउस की जानिब से एक बार फिर एक और वेबिनार का एहतमाम है जिसका उन्वान है उर्दू फ़ारसी अदब और तहज़ीब में नात पैगम्बर। इस उन्वान से हम यहाँ जमा हुए हैं। मैं सबसे पहले अपने तमाम हाज़रीन नाज़रीन में, जिसमें हमारे उर्दू ज़बान हज़रात भी हैं और फ़ारसी ज़बान हज़रात भी हैं, उन सब का इस्तक़बाल करता हूँ, खैर मक़दम करता हूँ। برای عزیزانی که از ایران ما رو همراهی میکنن خیر مقدم عرض میکنم به همه شما. و امروز موضوع وبینار ما نعت پیامبر در فرهنگ و ادب اردو و فارسی است و ما از استادان و بزرگان هند و ایران انشاءالله در این برنامه از نظراتشون استفاده میکنیم. मैं सबसे पहले जिस अजीम शख्सियत को दावत देने जा रहा हूँ, मैं उनके ताल्लुक़ से अर्ज़ कर दूँ कि जनाब डॉक्टर अली रब्बानी साहब जो हिंदुस्तान में ईरान के कल्चर काउंसलर हैं, जो आपने तारीख़ में आपका PhD है और उसके अलावा हिंदुस्तान के अलावा दीगर ममालिक में भी आप कल्चर काउंसलर रह चुके हैं, ये हमसे इस मौजू पर ख़िताब करने वाले हैं. درخواست میکنیم از جناب آقای دکتر علی ربانی، رئیسان محترم فرهنگی جمهوری اسلامی ایران در دهلی نو، که در خصوص نعت پیامبر و فرهنگ فارسی و ادبیات فارسی و همچنین فرهنگ هندوستان و ادبیات اردو با بیانات ارزشمندشون ما رو به فیض برسونن. جناب دکتر علی ربانی، با در خدمتتون هستیم. بسم الله الرحمن الرحیم. با عرض سلام و ادب خدمت همه دوستان بینندگان عزیز و عرض تبریک به مناسبت میلاد باسعادت پیامبر اکرم. حمد را با توست نسبت درست، بر در هر که رفت بر در توست. بدون شک نعت و ستایش پیامبر اسلام، اون هم به زبان شعر، یکی از فصیح‌ترین و دلنشین‌ترین سخنان و بروز ظهور احساسات پاک شاعران و ادیبان دلباخته مسلمان، چه در زبان فارسی، عربی، اردو، مالایی و سایر زبانها، به ساحت مقدس رسول الله است. این ستایش به ویژه در زبان فارسی و در بین شاعران بزرگ و نامی ایران زمین از جایگاه ویژه‌ای برخورداره و شخصیت و سیمای نورانی و اخلاقی پیامبر در ذهن و زبان بسیاری از شاعران برجسته ایرانی جلوه‌ای ویژه داشته و سابقه تحمیدیه و نعت در ادبیات فارسی مثل ادبیات عرب از زمان عرضه دین اسلام بوده که موجب شد که در طبع لطیف و شاعرانه بسیار از ایرانی ها رو برانگیزه و القاها و مراتب ستایش و احترام خودشون رو نسبت به رسول مکرم اسلام و دیگر امامان معصوم منعکس کنند در قالب شعر و ادب، که بعدها اینها تبدیل شد به گونه‌های ادبی که شاکله اصلی ادبیات فارسی رو هم تشکیل داد. لذا مدح و ستایش پیامبر به اشکال مختلف در ادبیات فارسی بازتاب داشته که اصطلاحاً در قالب تحمیدیه یا به صورت خاص نعت که مختص مدح و ستایش پیامبر هست به کار گرفته شده و بازتاب گسترده‌ای در ادبیات فارسی داشت که در برخی دوره‌ها به دلایل فرهنگی و اجتماعی که موضوعات مذهبی بیشتر متوجه قرار گرفته بود، این بازتاب قوی‌تر و پررنگ‌تر شده. لذا اوج توصیف‌ها و مدایح نبوی رو ما میتونیم در آثار منظوم و منثور قرن پنجم و ششم هجری ببینیم. در شعر شاعران بزرگی مثل جمال الدین عبدالرزاق اصفهانی، صنایع غزنوی، خاقانی شیروانی و در نثر هم قابوسنامه عنصر مالی کیکاووس، کیمیای سعادت غزالی و کلیل دمنه
که نمونه‌های بارزی از آثار با ارزش در این دو قرن به شمار میرن. در اشعار و نوشته ها در این دوره ها ستایش پیامبر منحصر به ظاهریشون نبوده، بلکه به زندگی، اخلاقیات و سخنان پیامبر، محبوبیت حضرت در درگاه پروردگار، رفتار و کردار و منش مهرورزانه ایشان مورد توجه شعرا قرار گرفته. اوج بازتاب احادیث و روایات پیامبر در ادبیات عرفانی است که در اون ما می‌بینیم شاعرانی مثل سنایی، عطار، مولوی به گونه‌ای زیبا به بازتاب‌های کلام نورانی پیامبر در اشعار خودشون پرداختن. مثلا مولوی در مثنوی معنوی علاوه بر آیات قرآن به طور گسترده از احادیث و روایات پیامبر استفاده کرده، اونها رو در قالب حکایت‌ها و موضوعات مختلفی مطرح کرده. و از طرفی هم شاعرانی نظیر خاقانی، کمال‌الدین اسماعیل و جمال‌الدین عبدالرزاق اصفهانی علاوه بر مدح و ستایش پیامبر در اشعار خودشون به احادیث و روایات مقبول از ایشون هم توجه ویژه‌ای داشتن. شاید بشه اذعان کرد که متأسفانه در ادبیات معاصر ما هرچند تلاش‌های زیادی شده و سروده‌های نوشته‌های زیبایی توسط شاعران و ادیبان معاصر اختصاص داده شده به نعت النبی، ولی به نظر میرسه در قیاس با دوره‌های گذشته اون چیزی که میبایستی در خور شأن و مرتبت پیامبر اکرم باشه در شعر معاصر بهش پرداخته نشده و عمده آثاری که در این خصوص بوده عمدتاً نسبت به اهل بیت، نسبت به طهارت بیشتر بوده نسبت به وجود مبارک پیامبر و شاید کمی غفلت صورت گرفته در خصوص نعت النبی و جایگاهی که میتونست در شعر و ادب معاصر داشته باشه. من سخن رو کوتاه میکنم و به چند بیتی از اشعاری که در نعت النبی از کلام شعرهای بزرگ ایران فارسی سروده شده رو تقدیم میکنم. ای نام تو دستگیر آدم، وی خلق تو پای مرد عالم، فراش درت کلیم عمران، چاووش رهت مسیح مریم، از نام محمدیت میمی حلقه شده این بلند طارم، در خدمتت انبیا مشرف و از حرمتت آدمی مکرم، کونین نواله ز جودت، افلاک طفیلی وجودت، مه که نگیندام زبرجد شده است، خاتم اون مهر محمد شده است، امی گویا به زبان فصیح، از الف آدم و میم مسیح، همچو الف راست به مهر و وفا، اول و آخر شده بر انبیا. و السلام علیکم و رحمت الله و برکاته. تشکر میکنیم از جناب آقای دکتر علی ربانی، رایزن محترم فرهنگی، که بسیار نکات مهم و ظریف رو خلاصه اشاره داشتن راجع به نعت پیامبر. बहुत बहुत शुक्रिया जनाब डॉक्टर अली रब्बानी साहब का कि आपने इंतहाई अहम नुकात के जानिब इशारा फरमाया। हजरात, अब मैं जिस अजीम शख्सियत को दावत देने जा रहा हूँ मैं उनके ताल्लुक़ से ये अर्ज़ कर दूँ। जनाब डॉक्टर ग़ुलाम अली हद्दाद आदिल साहब, ये ईरान में जो नेशनल पर्शियन एकेडमी है अब उसके भी चेयरमैन हैं। उसके अलावा बुनियाद सादी यानी सादी फाउंडेशन जो पूरी दुनिया में फ़ारसी के ताल्लुक़ से जो एक्टिविटीज़ होती हैं पर्शियन के प्रमोशन के हवाले से आप उसके चेयरपर्सन हैं। उसके अलावा आप ईरान के पार्लियामेंट के भी चेयरपर्सन रह चुके हैं। आप मुतरजम कुरान हैं, एक नहायत अजीम शायर और अदीब हैं। आपसे हम इस मौजू के ताल्लुक़ से इंशाअल्लाह समाअत करेंगे। तक़ाज़ा मिकूनम از جناب آقای دکتر حداد عادل که
ما رو با فرمایشات خودشون به فیض برسونن. در خدمت جناب آقای دکتر حداد دل هستیم. بسم الله الرحمن الرحیم. بنده قصیده‌ای میخوانم تقدیم به پیامبر گرامی به نام عذر تقصیر. محمدا به که مانی، محمدا به چه مانی، جهان و هرچه در او هست صورتند و تو جانی. حکایتی که تو داری به هیچ چامه نگنجد، فزون ز طاقت اندیشه و زبان و بیانی. ندانمت چه بنامم، ندانمت چه بخوانم، که هرچه گویم و خوانم چو بنگرم به هزانی. تو در خیال نیایی، تو در قیاس نگنجی، که خود حقیقت برتر ز فهم و وهم و گمانی. تویی که رشته پیوند آسمان و زمینی، تویی که پنجره روشن زمین و زمانی. تویی که صاحب خلق عظیم و طبع کریمی، تویی که صاحب صبر جمیل و قدر گرانی. تویی که در شب تاریک دهر نور امیدی، تویی که در تن دنیای خسته روح و روانی. نوید روشن توحید و عدل و حکمت و عقلی، رسول رحمت پروردگار عالمیانی. تو آن درخت برومند بوستان بهشتی، که میوه گل اخلاق بر زمین بفشانی. به راه حق و عدالت دمی ز پا ننشینی، مگر نهال عدالت به دست خود بنشانی. به مذهب تو روا هرچه پاک و طیب و طاهر، حرام هرچه پلیدی بر او نشانده نشانی. تو بنده بردگی از پای خلق خسته گشایی، نجات بخش خلایق ز رنج بار گرانی. ز ابر تیره ببارد به آبروی تو باران، نگاهدار یتیمان پناه بیوه زنانی. نشسته نزد فقیران به مهربانی و نرمی، چو کوه بر سر راه ستمگران جهانی. لطیف و نرم چو باران به خاک خشک بیابان، به دشت تشنه ایمان تو جویبار روانی. تویی که محرم رازی، تویی که راز نمازی، خوشا شب تو که هر شب نماز عشق بخوانی. نماز خوانی و از دیده سیل اشک گشایی، فدای قطره اشکی که در نماز فشانی. محمدا تو کریمی، محمدا تو رحیمی، محمدا تو امینی، محمدا تو امانی. سعید آن که تو او را به سوی خیش بخوانی، شقیست آن که توش از حریم خیش برانی. تو عزت و شرف و مجد و فخر و فر و شکوهی، تو پشتوانه و پشت و پناه و توش و توانی. ستون خانه ایمان بندگان خدایی، عمود خیمه اسلام مسلمین جهانی. هزار چشمه حکمت، هزار زمزم رحمت، ز قلب پاک تو جوشیده آشکار و نهانی. غبار هیچ پلیدی به دامنت ننشیند، تو پاک دامن و پاکیزه طبع و پاک زبانی. خدای خواسته تا قدر و منزلت به تو بخشد، خدای خواسته قرآن بماند و تو بمانی. به 5 نوبت گلدسته ها ز مشرق و مغرب، زنند بانگ محمد بدان زبان که تو دانی.
ستوده آمد نامد، شنوده باد پیامد، بلند باد مقامد که سرو باغ جنانی. تویی که ریشه و اصلی، تویی که حلقه وصلی، نشسته در دل خرد و کلان و پیر و جوانی. جهان پر است ز خشم و خروش و خیزش امت، رسیده موج رهایی ز هر کران به کرانی. اگر که خصم سیه دل زبان به هرزه گشاید، کجا رسد به تو ای مه ز بانگ هرزه زیانی. بریده باد دو دستی که در جفای تو کوشد، شکسته باد اگر وا شود به یاوه دهانی. چگونه لاف سخن در ستایش تو توان زد، تویی که لایق مدح تو نیست هیچ زبانی. سزد که عذر ز تقصیر خویش خواهم و زین پس، سپر بیفکنم و زه نیفکنم به کمانی. فرود آیم و بار دگر بلند بگویم، محمدا به که مانی، محمدا به چه مانی. طیب الله انفسکم انشاءالله. آقای دکتر، خدا انشاءالله از شما قبول کنه این قصیده رو در مدح رسول مکرم. بسیار سپاسگزاریم از جناب آقای دکتر حداد عادل. बहुत बहुत शुक्रिया जनाब डॉक्टर गुलाम अली हद्दाद आदिल साहब का। हजरात, अब मैं जिन शख्सियत को आवाज़ देने जा रहा हूँ वो हिंदुस्तान में फ़ारसी असातिज़ा में आपकी एक इम्तियाज़ी हैसियत है। जनाब प्रोफेसर शरीफ कासमी साहब, जो दिल्ली यूनिवर्सिटी में सदर शोबा रहे और डीन ऑफ द फैकल्टी रहे, और आपका फ़ारसी अदब के ताल्लुक़ से बड़ा काम है और बड़ा कंट्रीब्यूशन है। मैं दरख्वास्त करूँगा जनाब प्रोफेसर शरीफ कासमी साहब से कि वो अपने ख्यालात का इजहार फरमाएं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। खुतबा क़ुद्स است به ملک قدیم. دوستان دانشمند، عرض سلام و ارادت خدمت همه شما بزرگوار. در ادبیات فارسی حمد و نعت و منقبت از قدیم مرسوم و جایگاه خاصی دارد. بیشتر کتاب‌ها به این زبان معمولاً با حمد باری تعالی شروع می شود، سپس نعت پیغمبر صلی الله علیه و سلم جای می گیرد و بعد از آن منقبت سروده و شامل کتاب‌ها می گردد. افزون بر این، کتاب‌هایی به نظم و نثر داریم که درباره سیرت طیبه حضرت پیغمبر به نگارش آمده‌اند. این روایت چنان مستحکم است که حتی شعرای غیر مسلمان به ویژه در این از این روایت حسنه استقبال کرده‌اند و آثار آنها از این سه موضوع درخشان و تابناک هستند. در این زمینه باید عرض شود که شعرای ما که همه با معارف اسلامی آشنا بودند متوجه این نکته بودند که می توانیم به هر نوع و روشی که می خواهیم پروردگار را ستایش کنیم. او خالق و پروردگار مطلق جهان است و سزاوار هر گونه ستایش. حتی کاربرد مبالغه در حمد باری تعالی نمی تواند حق ستایش او را ادا کند. به قول شاعری: از زبان گرچه شگافم موی، هنگام بیان در ثنای حق ز حیرت همچو مورم بی زبان. می توان در حمد باری تعالی گفت که ای به درماندگی پناه همه، کرم توست عذرخواه همه، قطره ای از ابر رحمت تو بس است شستن نامه سیاه همه. ولی نمی توانیم در مدح پیغمبر سلام این چنین حرف زد. در نعت رسول اکرم دامن
احتیاط و احترام حقیقی به شخص و مرتبه فوق‌العاده عالیش از دست داده نشود. سیرت طیبه پیغمبر اسلام در صدر اسلام توسط علما و مورخین معاصر و قریب به حیات پیغمبر اکرم به حیطه تحریر آمده است که حاوی بر کل زندگانی و کارنامه های حضرت پیغمبر است. در هنگام بیان سیرت محمد سلام نباید از آن گزارش ها که در آثار معتبر آمده سر مویی تجاوز کرد. درست است می توانیم جنبه های معلوم زندگی و کارنامه های پیغمبر را به زبان و بیان و قریحه خود بازگو کنیم، ولی در این کار اجازه افراط و تفریط نیست. نمی توانیم مد و ستایش پیغمبر اکرم را همانند حمد خدا و یا ستایش دنیاداران که در آن مبالغه اثر کار است بسراییم. مذهب ما به این اجازه نمی دهد. شاعری نسبت به امتیاز بین حمد رب العالمین و نعت سرور کائنات می سراید. 1000 بار توان کرد با خدا شوخی، لیک دم نتوان زد به مصطفی گستاخ. عرفی شیرازی هم درباره نزاکت کار نعت پیغمبر اظهار نظر می کند که عرفی مشتاب این ره نعت است نه صحراست، آهسته که راه بردم تیغ است قدم را. هشدار که نتوان به یک آهنگ سرودن نعت شه کونین و مدیح کی و جم را. شایسته به دست آر که بینند در این شهر شایستگی جنس چه بسیار و چه کم را. همچنین برای شعرایی به نعتگویی دست زده‌اند قائل است که دوران که بود تا کند آرایش مسرت، مداح شهنشاه عرب را و عجم را. در این ضمن شاعری دیگر به نکته بسیار جالب درباره نعت رسول اکرم ارائه می کند که خود پروردگار آخرین پیغمبر خود حضرت محمد صلی الله علیه و سلم را در قرآن کریم چند مرتبه ستایش نموده است. پیغمبر اکرم در قرآن حکیم رحمت للعالمین خوانده شده و هم فائز به مقام محمود است گفته شده. با توجه به این مقام رفیع رسول الله صلی الله علیه و سلم بیتی داریم که در آن مداح رسول اکرم شریک خدا تلقی شده است. شریک غالب مدح تو لا شریک لهوست. کسی که مدح تو گوید شریک کیست بگو. اینک ابیاتی چند از شعرای مختلف در نعت رسول اکرم. ضیایی نخشبی گفته سروش از غاشیه داران آن در، رواق بیستون ایوان آن در، سواد انسی و جانی گرفته به تیغ فاخر سلطانی گرفته. عرفی سروده گر جوهر اول به حریم تو در آید، تن در ندهد قامت تعظیم تو خم را. تقدیر به یک ناک نشانی دو محمل، سلمای حدوث تو و لیلای قدم را. تا نام تو را افسر فهرست نکردند، شیرازه مجموعه نبستند کرم را. تحصیل ثواب و شرف نسبت نعتت، زنگون خجل ساخته حسان عجم را. و این چند ابیاتی است در نعت از علامه اقبال لاهوری که در آن او احسانات پیغمبر آخر الزمان بر امت خود و اهل جهان را شمرده است. ای تو
ما بیچارگان را ساز و برگ، وارهان این قوم را از ترس مرگ. سوختی لات و منات کهنه را، تازه کردی کائنات کهنه را. در جهان ذکر و فکر انس و جان، تو صلات صبح و بانگ اذان. لذت سوز و سرور از لا اله، اور در شب اندیش نور از لا اله. نه خداها ساختیم از گاو و خر، نه حضور کاهنان افگنده سر. نه سجودی پیش معبودان پیر، نه طواف کوشک سلطان و میر. این همه از لطف بی پایان توست، فکر ما پرورده احسان توست. خداحافظ و نافذ شما. बहुत बहुत शुक्रिया जनाब प्रोफेसर शरीफ कासमी साहब। दोस्तों, अब जिन अजीम शख्सियत को मैं दावत देने जा रहा हूँ वो ईरान से हैं, जनाब डॉक्टर मोहम्मद काजिम कहदोई साहब, जो यूनिवर्सिटी के प्रोफेसर हैं और अदबियात और तारीख़ अदब में आपका तखस्सुस है और स्पेशलाइजेशन है। दरख्वास्त میکنیم از جناب آقای دکتر کهدویی عزیز و ارجمند که با فرمایشات خودشون ما رو به فیض برسونند. در خدمت جناب آقای دکتر کهدویی هستیم. بسم الله الرحمن الرحیم. الحمدلله و الصلاة علی رسول الله. و نام و یاد خداوند بزرگ و با تبریک به مناسبت میلاد با سعادت نبی مکرم اسلام صلی الله علیه. قصد دارم که مدایح آن بزرگوار رو در شعر شاعران هندی خدمت عزیزان عرض کنم، اما چون متاسفانه فرصت نیست خیلی خلاصه ابتدا میپردازم به یک غزلی از جناب صائب تبریزی و اگر فرصت شد یا در فرصتهای بعدی این رو در شعر دیگر بعضی شاعران دیگر انشاءالله عرضه خواهم داشت. جناب صاحب میفرماید تا نگردیده از خورشید قیامت آشکار، مشت آبی زن به روی خود ز چشم اشکبار. در بیابان عدم بی توشه رفتن مشکل است، در زمین چهره خود دانه اشکی به کار. مزرعه امید را زین بیشتر نپسند خشک، بر رگ جان نشتری زن قطره چندی ببار. از صراط مستقیم شرع پا بیرون منه، دست زن در دامن بله، از صراط مستقیم شرع پا بیرون منه، تا توانی کرد فردا از صراط آسان گذار. دست زن در دامن شرع رسول هاشمی، زان که بی این بادبان کشتی نیاید بر کنار. باعث ایجاد عالم احمد مرسل که هست، آفرینش را به ذات بی مثالش افتخار. تا نیامد رایز شرع تو در میدان خاک، سرکشی نگذاشت از سر ابلق لیل و نهار. بوسه ها بر دست خود زد خامه نقاش صنع، تا شد از نقش تو لوح آفرینش کامکار. محو گردیدند از نور تو یک سر انبیا، ریزد انجم چون شود خورشید تابان آشکار. از جهان قانع به نان خشک گشتی، و از کرم نعمت روی زمین بر امتان کردی نثار. ماه را کردی به انگشت هلال آسا دونیم، ملک معجز را مسخر ساختی زین ذوالفقار. یا شفیع المذنبین صایب ز مداحان توست، از سر لطف و کرم تقصیر او را درگذار.
در ادامه سخن که بحث در خصوص میلاد با سعادت نبی مکرم اسلام بود و توجه شاعران پارسیگوی هندوستان به آن بزرگوار، اشاره کردیم به اکبرآبادی. نثار اکبرآبادی یک مثنوی دارد به نام مذاق عشق که ابیاتی از آن رو قرائت کردیم و بعد از حمد خداوند رحمان به نعت رسول گرامی پرداخته است. نعت بیحد مصطفی عشق را، نعت بیحد مجتبای عشق را، 100 درود آن پادشاه عشق را، 100 سلام آن کجکلاه عشق را، 100 صلات آمد طبیب عشق را، 100 سلام آمد حبیب عشق را. السلام ای عشق از تو سرفراز، السلام ای عشق از تو پاک باز، السلام ای صاحب معراج عشق، السلام ای زیب تخت و تاج عشق، السلام ای سید و سلطان عشق، السلام ای صاحب دیوان عشق. همینطور ایشان ادامه میدهد تا اینکه در میانه این منظومه چنین بیان می‌دارد: سالها خواندم خدای خیشتن، هیچ کس نامد سوای خیشتن. چون به سوی مصطفی بشتافتم، بر در احمد خدا را یافتم. چون برای مصطفی سائل شدم، از در احمد خدا پیش آمدم. چون گشادم چشم سوی مصطفی، در لباس احمدی دیدم خدا. چون نظر آمد رخ پاک حضور، جلوگر شد معنی الله و نور. چون به عشق مصطفی آیم به جوش، می شود آنگه خدایم پرده پوش. عشق پیغمبر خدایم می کند، کی بود ممکن که آدم می کند. هر که او محکوم حکم یار گشت، عالم او را غاشیه بردار گشت. هر غم و دردی که در میثاق بود، در نصیبت یا در نصیب قسمت عشاق بود. خب این هم مبحثی بود که از مثنوی مذاق عشق از نثار اکبرآبادی گفتیم که حدود 130 سال پیش سروده و در هندوستان به چاپ رسیده. با تبریک به مناسبت میلاد با سعادت نبی مکرم اسلام. ابیاتی تقدیم عزیزان بزرگوار میکنیم از دیوان مرحوم سید محمود آزاد. ایشون هم از معاصران نثار اکبرآبادی، عبیدالله عبیدی، عبدالغفور نساخ و غیره بوده. ایشان در کلکته حضور داشتند و حتی جهانگیرنگر یا بنگلادش امروزی اشعار رو می سرایند و به چاپ می رسانند. بعد از قصیده‌ای که در حمد خداوند رحمان آمده، ایشان مواردی رو، یعنی حدود تقریبا میشه گفت 5 قصیده رو در نعت و وصف نبی مکرم اسلام سرودند. خب هر کدام 1 یا 2 مطلع داره که بعد از اون مقدمه یا شریطه بلندی که سرودند میرسند به تخلص، اون جایی که شاعر خودش رو خلاص میکنه از مقدمه و شریطه و میپردازد به مدح ممدوح. در اینجا میفرماید امام انبیا، ختم النبیین، احمد مرسل، که قرآن است ناطق در بیان عظمت شانش یا شأنش. زهی علامه امی لقب، دانای جزو کل، سواد عقل اول
روشن از طفل دبستانش. الا ای خامه در نعت شه دین، مطلعی سر کن کند تا بر کف دست تو معنی تازه ایمانش. خب اینجا در واقع پایان مطلع اول قصیده بود و مطلع دوم رو ایشان چنین شروع میکنند: مجال نطق انسان بر نتابد مدح شایانش، ثنای ایزد یکتا سزاوار است در شانش. شهنشاه رسولان منتهای همت هستی، که روح الله بود از مژده مقدم سرایانش. زهی تابنده نور عالم افروز مه وحدت، که شد از پرتو فرتاب جرم ماه کتانش. شهنشاهی که بزم لیم الله است در خردش، شهنشاهی که تخت قاب قوسین است شایانش. شهنشاه تهیدستی که بی گنجینه و لشکر، به نیروی خدا هر دو جهان جاری است فرمانش. شهی که از سطوت سیت قدوم او در گیتی، دو دیده رعشه مانند دل کسری بر ایوانش. جواهر سرمه چشم فلک گرد سر کویش، فروغ جبهه خورشید نقش سم یکرانش. خلیل الله به ناری میهمان پرور شهنشاهی، که جبریل امین آمد زباب نعمت خانش. گرفته هر دو عالم را به سان قطره آبی، میان دور دامن یک حباب بحر احسانش. و ادامه که ایشان بسیار سرودند، قصاید بعد و مطالع بعد بسیار زیباست. این هم از مرحوم سید محمود آزاد، شاعر بزرگ خطه بنگال، در مدح رسول گرامی اسلام. متاسفانه فرصت نیست که بتوانم شاعران بیشتری رو بیان کنم، چنان که عبیدالله عبیدی یک قصیده والای دیگری داشت در نعت سید المرسلین، که به پیروی از قصیده خاقانی گفته بود که دل من پیر تعلیم است و بسیار زیبا، اما فرصت نیست. ممنون و سپاسگزار از همه شما. سپاسگزاریم جناب آقای دکتر کهدویی و میریم سراغ جناب آقای دکتر احسان الله شکراللهی، مدیر مرکز تحقیقات فارسی در هند. ایشون هم نسخه شناسن، هم شاعر. در خدمت جناب آقای استاد شکراللهی هستیم. با نام و یاد خدای بزرگ و با سلامی چو دامان پاک کتاب، عرض ادب و احترام دارم خدمت یکایک بینندگان و شنوندگان ارجمندی که وقت شریف و گرامی خودشون رو اختصاص دادن به این وبینار نعت نبی در ادب فارسی. ماه فرو ماند از جمال محمد، سرو نباشد به اعتدال محمد. قدر فلک را کمال و منزلتی نیست در نظر قدر با کمال محمد. واقعیت آن است که در طول تاریخ ادبیات درازآهنگ و هزار ساله ما کمتر دفتر و دیوانی را میتوان یافت که مزین به نام شریف رسول مکرم اسلام نباشد و این به عنوان یکی از سنت‌های پذیرفته و جا افتاده ادب فارسی هست که اصولاً هر متن جدی به ویژه منظومه ها و حتی متون منثور پس از حمد باری تعالی به نعت حضرت نبی پرداخته شده و از این منظر همه عرصه های زبان فارسی از
آناتولی تا شبه قاره از این قاعده و قانون مستثنا نبوده و نیست. همه شما عزیزان نمونه های فراوانی رو از مدح این یگانه عالم خلقت و این اسوه اخلاق و معنویت سراغ دارید. اما در شبه قاره به دلیل شور و نشاط روحی که در مردم این سامان وجود داشت در طول تاریخ و مسلمانان پر احساس و با عاطفه‌ای که همواره به نبی مکرم اسلام عشق می‌ورزیدند، این داستان رنگ و بوی متفاوتی پیدا کرد. و در این میان ما به مواردی برمیخوریم که نه اینکه رگه های از نعت نبی در سرودهاشون باشه، اصلا تمامی این دفتر و دیوان همه مدح پیغمبر اسلام هست. خب به عنوان یک نمونه برجسته من امروز میخوام دیوان ویسی رو خدمت شما عزیزان معرفی بکنم. دیوان ویسی که البته احتمالا شما این رو به صورت معکوس خواهید دید، یکی از شاهکارهای پدید آمده در شبه قاره درباره نعت حضرت پیغمبر هست. سراینده این مجموعه حضرت شاه صوفی سید فتح علی ویسی از جمله اقطاب سلسله نقشبندیه مجددیه در سرزمین شبه قاره بود و کسی که در منطقه بنگاله در نقطه به نام چاتگام پا به عرصه هستی گذاشت در سال 1825 و بعد از طی تحصیلات مقدماتی و پا گذاشتن به علوم دینی و ادبی و سپس علوم باطنی، شاگردی صوفی نور محمد نظامپوری رو در کارنامه خودش داره که او هم از بزرگان سلسله تصوف عالیه و نقشبندیه مجددیه بود. بعد از مدتی که او تحصیلات ظاهری رو تکمیل میکنه و تحصیلات باطنی رو هم به سرانجام قابل قبولی میرسونه، برای کسب معاش به منطقه کلکته قدم میگذاره و دبیر مخصوص واجد علی شاه میشه در منطقه در متیا برج و مدتی رو خدمت این فرد رو به عهده میگیره و بعد از مدتی هم کناره‌گیری میکنه و به عنوان در واقع فقر و انزوا وارد وادی سرودن میشه. خب او اساس شاعری خودش رو نعت حضرت پیغمبر قرار میده. یعنی این دیوانی که خدمت شما نشون دادم، این مجموعه صفحات پربرگ و پرشماری که ملاحظه میکنید که دقیقاً بیش از 350 صفحه هست، بیش از 90% در مدیح حضرت پیغمبر سروده شده. یعنی او اساس شاعری خودش رو عشق به حضرت پیغمبر قرار داده و این محبوب رب العالمین رو تا توانسته ستوده و پیروی از او و پیروی از سنت‌های او رو راه راست و راه نجات معرفی کرده. یکی از ابیاتش رو به عنوان نمونه بخونیم. او میگوید که ویسیا از دین و ایمان اینقدر دانیم و بس، دین ما عشق محمد، حب او ایمان ما. یعنی عشق و ایمان به حضرت پیغمبر رو بالاتر از هر چیزی میدونه و این ویژگی منحصر به فرد رو در نخستین غزلش هم
تأکید میکنه مشرق حب محمد مطلع دیوان ما، مطلع خورشید عشقش سینه سوزان ما. بعد از اینکه این بیت رو میسراید ببینید با چه شور و عشقی ادامه میدهد. در ته هر لفظ پنهان ناله جان دلسوز ما، و از بن هر حرف پیدا آتش پنهان ما. هر غزل آتشکده، هر بیت آن یک شعله‌ای آتشی افروخته، هر مصرع دیوان ما. نواده او که مقدمه‌ای بر این نسخه از دیوان نوشته یک اشاره جالبی میکنه. او میگوید که پدر بزرگ من، در واقع پدر بزرگ او، میگه شاهنامه‌ای خلق کرده. در واقع بهتر بود که بگوید شاهکاری خلق کرده در مدیح حضرت پیغمبر. خب در این اثر ما شاهد 133 غزل هستیم که همه به وجود شریف حضرت رسول پرداخته، همه توصیف و تحسین و نعت و منقبت رسول الله هست و 13 قصیده هم در این بین وجود داره که اونها هم دقیقاً موضوعش همین هست. از این غزل ها و قصیده ها می شود پی برد که او متأثر از همه بیشتر متأثر از حافظ بوده. البته تأثیرپذیری از دیگران هم در غزلش دیده میشه، اما از حافظ بیشتر. مثلا در صفحه 36 دیوان او غزلی هست که متأثر از این غزل حافظ هست: ساقیا برخیز و در ده جام را، خاک بر سر کن غم ایام را. غزلی که او با تأثیر از این غزل حافظ سروده این گونه هست: جان من بنما رخ گلفام را، کامران کن این دل ناکام را. یک زمان از چهره پرده برفکن، محو فرما ظلمت ایام را. سیر کن دلهای عالم یک سره، برگشا یک بار مشکین دام را. و ابیات دیگری که من برای اینکه وقت این برنامه خیلی طولانی نشه از اونها میگذرم. یک مورد دیگه از تأثیرپذیری او از حافظ رو خدمتتون یک شاهد مثال میارم. از 2 غزل حافظ همزمان تأثیر پذیرفته و یک غزل گفته. او میگوید از این 2 غزل حافظ تأثیر پذیرفته: زلف بر باد مده تا ندهی بر بادم، ناز بنیاد مکن تا نکنی بنیادم. و هم این غزل: رونق عهد شباب است دگر بستان را، میرسد مژده گل بلبل خوش الحان را. در واقع مضمون رو از اون غزل نخستین و قافیه رو از غزل سپسین او تأثیر پذیرفته. بله، این رو در این غزلش میبینیم: یار بر باد مده گیسوی مشکفشان را، یار بر هم مزنین سلسله دوران را. قد بیارای و رخ افروز و سر جعد گشا، خار و بیقدر نما سرو و گل و ریحان را. ای که بر چشم سیه سرمه ز ما زاغ کشی، برشکن گرد قمر کاکل مشکفشان را. خب این دیوان تا کنون حداقل 4 بار خبر داریم چاپ شده، یعنی تا سال 1935 3 بار به صورت سنگی چاپ شده بود. سال 2015 هم 1 بار به صورت حروفی، همین چاپی که ملاحظه کردید و من خدمتتون نشون دادم رو چاپ کردن پیروان و دوستداران او، که این چاپ نسبتا نفیسی هست، کاغذ خیلی خوب و جلد سخت و همینطور صفحات حاشیه دار، همینطور که ملاحظه میکنید حاشیه سبز رنگ خیلی زیبایی داره با حروف نستعلیق. البته از جهت رسم المشقی نیاز به ویرایش داره و همینطور از جهت محتوایی غلط‌هایی در اون راه پیدا کرده و ارزش داره که یک بار دیگه
با حروف معمولی و این بار با دقت بیشتر چاپ بشه که امیدوارم خداوند این توفیق رو به بنده بده که خودم روزی به دلیل عشق و ارادتی که به ساحت نبوی دارم بتونم این رو برای علاقمندان فارسی زبان در ایران عزیز تجدید چاپ بکنم. همه شما خوبان رو به خدای بزرگ می سپارم. خدا یار و نگهدار همه شما. سپاسگزاریم جناب آقای دکتر آیه شکراللهی بزرگوار. بہت بہت شکریہ جناب استاد شکراللہی. آپ بہرحال ہندوستان میں پرشین ریسرچ سینٹر کے ڈائریکٹر ہیں اور خود بھی ایک اچھے شاعر ہیں، ادیب ہیں اور نسخ شناس ہیں. آپ کے بعد ہم چلتے ہیں آل انڈیا ریڈیو میں پرشین ڈویژن کے جو ہیڈ ہیں جناب ڈاکٹر احمد علی برقی اعظمی صاحب کی خدمت میں، اور ان سے نعت گوئی کے تعلق سے سنتے ہیں، چونکہ وہ بیک وقت اردو اور فارسی دونوں زبانوں میں اشعار کہتے ہیں. جناب ڈاکٹر احمد علی برقی صاحب کی خدمت میں ہم ہیں. السلام علیکم. ان جانب احمد علی برقی اعظمی کی یکی از سخنوران اردو و فارسی زبان در شبه قاره هند می باشد و فعلا از تقریبا 40 سال در شهر دهلی به سر برد و از فعالیت‌های علمی و ادبی و فرهنگی خانه فرهنگ جمهوری اسلامی ایران در دهلی نو به خوبی آشناست. با عرض سلام گرم و صمیمانه به تمام مسئولین مرکز علمی و فرهنگیش برای دعوتنامه‌اش به این جانب برای شرکت در وبیناری تحت عنوان نعت نبی اکرم صلی الله علیه و آله و سلم در فرهنگ و ادب فارسی و اردو با حضور سخنوران و سخنرانی و شعرخوانی از صمیم قلب سپاسگزاری می نماید. به طوری که همه می دانند نعت یکی از مقدس ترین اصناف سخن به زبان عربی و فارسی و اردو و سایر زبانها و ادبیات جهان می باشد و صحابی رسول اکرم حضرت حسان بن ثابت به زبان عربی، مولانا عبدالرحمن جامی و حافظ سعدی و خسرو دہلوی و امثال آنها به زبان فارسی و مظفر وارسی، احمد رضا خان بریلوی و تقریبا سایر شعرای اردو زبان سرآمد روزگار این صنف سخن بوده از حق نعتگویی عهده برا شده اند. این جانب به عنوان پیشگفتاری به طور مختصر به معرفی منظوم نعتگویی می پردازد و سپس چند نعت فارسیش را به سمعتان خواهد رساند. نعت چیست؟ به زبان اردو به آن توجه بفرمایید. نعت ہے توصیف و تمجید محمد مصطفیٰ جن سے افضل دوسرا کوئی نہیں بعد از خدا. ہر زبان میں نعت گوئی ہے سرود جافدہ، ہر زبان میں نعت گوئی ہے سرود جافدہ. نعت مومن کے لیے ہے ایک روحانی غذا، نعت مومن کے لیے ہے ایک روحانی غذا. نعت کو حسان بن ثابت سے فخر روزگار، نعت کو حسان بن ثابت سے فخر روزگار جن کو محبوب خدا نے بخش دی اپنی رضا. ان کی زلفوں کی قسم کھاتا ہے خود پروردگار. سورہ واللیل سے اہل نظر ہے آشنا. الغرض ہے نعت وہ صنف سخن ہر دل عزیز عرف و اعلیٰ جس کا شاعری میں مرتبہ. ہفتہ وحدت میں ہے یہ روح پرور ویبینار، ہفتہ وحدت میں ہے یہ روح پرور ویبینار. نعت کی تاریخ کا جو کر رہا ہے تجزیہ، اردو عربی فارسی میں نعت کی تاریخ کا لے رہے ہیں سب بقبض ظرف برقی جائزہ. اکنون به نعت سرایی این جانب به فارسی توجه بفرمایید. نادش دوران نظام مصطفاست، آبروی ما ز نام مصطفاست. مدخوانش هست رب کائنات، مدخوانش هست رب کائنات. حامل قرآن نظام مصطفاست. خلق شد از نور او کون و مکان، خلق شد
از نور او کون و مکان عالم امکان به نام مصطفاست. عالم امکان به نام مصطفاست. بعد عرفان ز کوثر کوثر است. بعد عرفان ز حوض کوثر است. مستی قلبم ز جام مصطفاست. می نماید آن صراط مستقیم، می نماید آن صراط مستقیم. رہنمائے من کلام مصطفاست. رہنمائے من کلام مصطفاست. روشنی دید ہم از نور اوست. روشنی دید ہم از نور اوست. در نگاہم احترام مصطفاست. در جہان آب و گل برقی مدام. در جہان آب و گل برقی مدام. حکم فرما فیض عام مصطفاست. حکم فرما فیض عام مصطفاست. واکنون یک نعت دیگری. وجہ وجود کون و مکان سید البشر. وجہ وجود کون و مکان سید البشر. رطب اللسان بے وصفت ہستان بہر و بر. رطب اللسان بے وصفت ہستان بہر و بر. باد صبا کنی بے مدینہ اگر سفر. باد صبا کنی بے مدینہ اگر سفر. ہمراہ خود سلام مرا ہم بے او ببر. ہمراہ خود سلام مرا ہم بے او ببر. ہستم دچار گردش آشیب روزگار. ہستم دچار گردش آشیب روزگار. مشتاق دید گنبد خضراست چشم تر. مشتاق دید گنبد خضراست چشم تر. اے ان کے قول و فعل تو قرآن ناطق است. اے ان کے قول و فعل تو قرآن ناطق است. شق شد به یک اشاره انگشتتان قمر. شق شد به یک اشاره انگشتتان قمر. اشکی که می چکد به فراقت ز چشم من. اشکی که می چکد به فراقت ز چشم من. از شور و شوق و حال زبون می دهد خبر. از شور و شوق و حال زبون می دهد خبر. پژمرده شد ز فصل خدان گلشن حیات. پژمرده شد ز فصل خدان گلشن حیات. لطفاً بده لطفاً بده ز نخل سعادت به من ثمر. مثل تو نیست دیگری در جمله کائنات. مثل تو نیست دیگری در جمله کائنات. بعد از خدا بزرگ توی قصه مختصر. بعد از خدا بزرگ توی قصه مختصر. این هم رود به سوی مدینہ به فضل رب. این هم رود به سوی مدینہ به فضل رب. برقی شود به فرصت دیدار بهره ور. برقی شود به فرصت دیدار بهره ور. والسلام. شکریہ جناب ڈاکٹر احمد علی برقی صاحب، بہت بہت شکریہ. بہت عمدہ آپ نے فارسی اور اردو کے تعلق سے اور نعت گوئی کے حوالے سے آپ نے گفتگو فرمائی، اچھے اشعار آپ نے سنائے. دوستو اب میں جس عظیم شخصیت کو دعوت دینے جا رہا ہوں وہ جناب ڈاکٹر علی رضا قزوی صاحب ہیں، جو ایران کے سرکردہ شعراء میں آپ کا شمار ہے. نہایت قومی سطح پر اور فارسی دنیا میں کہوں گا بین الاقوامی سطح پر آپ کی خاصی مقبولیت ہے. جناب ڈاکٹر علی رضا قزوی صاحب جو اس سے پہلے بھی ہندوستان میں رہ چکے ہیں، مرکز تحقیقات فارسی کے آپ ڈائریکٹر تھے اور اس وقت آپ کلچرل اٹیچی ہیں ہندوستان میں، اور ایران کے عظیم شعراء میں آپ کا شمار ہوتا ہے. در خدمت ہے جناب استاد قزوی هستیم. بسم الله الرحمن الرحیم. خدمت عزیزان عرض سلام دارم. با برنامه نعت ادب فارسی و اردو در خدمت عزیزان هستیم. خب همینطور که میدونیم ادب فارسی قدمت بیشتری از زبان اردو داره و تعداد شاعرانی که در طول بیش از 1100 سال شعر فارسی که کتابت شده و میراثش باقی مونده تعدادش بیش از شعرهای اردوست. اما در چند قرن اخیر که شعر اردو در سرزمین شبه قاره مورد توجه قرار گرفته، آثار بسیار با ارزشی آفریده شده که امیدوارم اینها در ادب فارسی هم به نوعی مورد لحاظ و توجه و دقت و پژوهش قرار بگیره. از طرفی کاش عزیزانی که در ادب اردو کار میکنن از ادب فارسی خودشون رو بی نیاز ندونن
و کاش لااقل مانند شاعرانی مثل اقبال لاهوری، غالب دهلوی که شاعران دو زبانی اردو و فارسی هستند بتونن از شعرهای فارسی هم استفاده کنن، از این گنجینه بزرگ. بعضی ها این گنجینه رو بر خودشون بستند، حیفه. البته در دوره بیدل دهلوی هم باید بگم با وجودی که در اون دوره ریخته سرایان زیاد بودند و شعر اردو داشت شکل می گرفت و خیلی مورد دقت قرار گرفته بود، اما خب زبان فارسی بیشتر مورد توجه بود و بیدل با وجود حدود 1 لک شعر، 100,000 بیت شعر، همه شعراش به زبان فارسی است. اینها نکاتی است که باید بهش توجه کرد، اینکه زبان فارسی گنجینی با ارزشی است که باید مورد دقت و لحاظ شاعران اردو زبان باشه و شاعران فارسی زبان هم خودشون رو از شعر اردو و اون آفرینش های اصیلی که در این زبان آفریده شده بی نیاز ندونم. من با نگاهی به شعر فارسی، به گذشته شعر فارسی، 2 شاعر رو متمایز و متشخص در نعت پیامبر دیدم. یکی مولانا جلال الدین رومی، بلخی رومی، که ما هم بلخیش رو باید توجه کنیم و هم رومی بودنش رو. به هر حال اونجا مهاجرت کرد موند و بلخی هم به هر حال در اونجا زاده شد و اینها تحت سیطره و سلطه زبان فارسی بوده در روزگاری. مولانا همینطور که میدونید در بیشترینه مناسبت‌های اسلامی شاعر شاخصی است. مثلا رمضان سراهی وقت دقت میکنیم مولانا بسیار شاخصه، در توحیدیه همینطور، در نعت همینطور، حتی در کربلا، حتی در موضوع مثل کربلا. و بیدل دهلوی سرزمین هندوستان دقیقاً شاعر دیگری است که توجه خاصی به نعت پیامبر داره. یکی از دلایلش اینه که زندگی بیدل دهلوی خیلی شبیه زندگی حضرت ختمی مرتبت است. یعنی بیدل در کودکی مثل حضرت ختمی مرتبت که پدر و مادر رو از دست میده، بیدل هم پدر و مادر رو از دست میده. میرزا لطیف و میرزا قلندر عمو و دایی بیدل او رو سرپرستی میکنند، در کودکی قرآن رو به او میآموزند، به مکتب میفرستند. خب این نزدیکی فکری و دوست داشتن زیاد حضرت ختمی مرتبت در آثار بیدل هم نمود داره. یکی از کتاب‌های با ارزش بیدل 4 عنصر اوست. خب به هر حال نثر بسیار نثر سخته و پخته و کامل و سنگین و مصنوعی است. یکی از سخت‌ترین نثرهای زبان فارسی شاید باشه. در یکی از این عنصرها در مورد پیامبر عظیم الشأن اسلام و مقایسه او با دیگر پیامبران محتوای گفتار رو میگم، نه عین گفتار و نثر رو. اینه که تمام پیامبران در درگاه خدا به دانایی رسیدند و پیامبر بزرگوار ما به بینایی. یعنی آنچه را که دیگر پیامبران شنیدند، پیامبر ما در معراج آن رو دید. ما مثلی داریم، شنیدن کی بود مانند دیدن. خود بیدل میگه آینه بیارید که دیدار نویسی. تفاوت دیدن و شنیدن مثل تفاوت رادیو است با تلویزیون. من هرچی وصف کنم، مثلا طاووسی هست در هندوستان، اون کسی که طاووس رو ندیده ای تو رادیو براش بگیم طاووس حیوانی است، جانوری است، نمیدونم پرنده است، چیست، نمیدونم شکلش اینه، رنگ پرهاش اینه. یه وقت بینید تو تلویزیون رو نشون میدن، کامل میفهمه که چیه. حقایق جهان رو هم بر پیامبر ما اینجور نشان دادن در شب معراج. و خب میگن موسی هم به طور رفت و سائقه نوری، دقیقا مثل تلویزیون نیست اون که برفک داشته باشه. به هر حال یه چیزی هم به حضرت موسی نشان دادن. آن چرا که بر پیامبر ما نشان دادن دیدار بود و آن چرا که بر پیامبران دیگر شنیدار بود. و این تفاوتی است
که بیدل بزرگ به اون اشاره میکنه. من خواستم فقط اشاره کوتاهی کنم به اینکه اینها نکات بسیار زیبایی است که در ادب فارسی در هند و ایران وجود داره و باید مورد پژوهش قرار بگیره. من یادمه که از استاد اوستا، استاد بزرگوار خودمون که او رو بدیل خاقانی می نامیدن، از بس که قصاید زیبا می سرود، در اوایل انقلاب سال 71 یا 2 من با استاد اوستا در ارومیه، یکی از استانهای ایران بودم، شبی و از ایشون پرسیدم بهترین بیتی که در حافظه دارید چیست؟ گفت که این بیت امیر خسرو برای حضرت ختمی مرتبت سروده بود: چنان بر هم زدی هنگامه صحرای محشر را که تومار شفاعت در کف پیغمبران گم شد. که البته من غزلی با ردیف گم شد برای حضرت ختمی مرتبت گفتم و قصیده‌ای برای پیدا شد برای حضرت مولا علی. تمام شاعران زبان فارسی، اونهایی که ثبت شد نامشون، موندن و قله شدن، کسانی هستند که هم برای ختمی مرتبت نعت گفتند و هم برای حضرت مولا علی مدح گفتند. مدح مولا علی و نعت حضرت ختمی مرتبت در کنار هم همیشه بوده. خب من یه چند بیتی از شعر نعت حضرت ختمی مرتبت رو میخونم. و انسان هرچه ایمان داشت پای آب و نان گم شد، زمین با 5 نوبت سجده در 7 آسمان گم شد. شب میلاد بود و تا سپید آسمان رقصید، به زیر دست و پای اختران آن شب زمان گم شد. همان شب چنگ زد در چین زلفت چین و قرناطه، میان مردم چشم تو یک هندوستان گم شد. از آن روزی که جانت را از آن جبرئیل آکند، قیامت نفخ سوری داشت در روح از آن گم شد. تو نوح نوحی اما قصت شوری دگر دارد، که در طوفان نامت کشتی پیغمبران گم شد. شب میلاد در چشم تو خورشیدی تولد یافت، شب معراج زیر پای تو 7 آسمان گم شد. ببخش ای محرمان در نقطه خال لبت حیران، خیال از تو گفتن داشتم اما زبان گم شد. ممنونم. بسیار سپاسگزاریم جناب آقای استاد قزوی. حضرات जनाब डॉक्टर अली रज़ा कज़वी साहब के बाद मैं एक ऐसे प्रॉमिसिंग स्कॉलर को दावत देने जा रहा हूं जो कि मुझे उम्मीद है कि इंशाअल्लाह मुस्तक़बिल में बहुत अजीम इल्मी कारनामे अंजाम देंगे। जनाब डॉक्टर मोहम्मद अली साहब जो जामिया मिल्लिया इस्लामिया से शोबा इस्लामिक स्टडीज़ से आप PhD हैं और अच्छे स्कॉलर हैं फ़ारसी के, और बैक वक्त फ़ारसी और उर्दू और अरबी इन ज़बानों पर भी आपको अबूर हासिल है। मैं दावत दूंगा जनाब डॉक्टर मोहम्मद अली साहब को कि वो आएँ और इस सिलसिले से अपने ख्यालात का इजहार फरमाएँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम। अपनी बात का आगाज़ करने से कबल मैं शुक्रिया अदा करना चाहूँगा ईरान कल्चरल हाउस का, और ख़ास तौर पर अपने मुशफ़िक़ उस्ताद जनाब मेहदी बाकर साहब का, जिन्होंने मुझे इस तकरीब में शामिल होने का मौका फ़राहम किया। मेरी गुफ्तगू का मौजू उर्दू अदब में नातिया शायरी की रिवायत मौलाना अहमद रज़ा ख़ान के हवाले से है। नात अरबी ज़बान का लफ्ज़ है जिसके माना वस्फ़े महमूद के हैं, और अदब में इसका इस्तेमाल मजाजन हज़रत रसूल करीम सैयदुल मुरसलीन के औसाफ़ व सना के लिए हुआ है। एक रिवायत के मुताबिक रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सना खानी करते हुए मौलाए कायनात अली अलैहिस्सलाम ने सबसे पहले वासिफ के बजाय नात का लफ्ज़ अपने लिए इस्तेमाल किया। जाहिर है कि नात गोई की इब्तिदा अरबी ज़बान में अवाइल इस्लाम से हुई, और अव्वलीन नात कहने वाले लोगों में आपके चचा जनाब अबू तालिब जैसे लोगों का नाम सर फहरिस्त है। मुसलमानों में मौजूद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से वालिहाना अक़ीदत के जज्बात को कुरान करीम में बयान करदा आपके औसाफ़ हमीदा से हमेशा से ही तहरीक मिलती रही। इब्तिदाई ज़माने का जो नातिया अदब है
اس نے ان جذبات کی ادائیگی کے لیے اظہار کے ایک خوبصورت طرز کی بنا ڈالی۔ جوں جوں اسلام کا دائرہ وسیع ہوتا گیا، دوسری زبانوں اور تہذیبوں میں عربی کے زیر اثر نعتیہ ادب وجود میں آنے لگا۔ اردو زبان کی پرورش چونکہ عربی اور فارسی کے ماحول میں ہوئی، لہٰذا اس نے نعت کہنے کا سلیقہ انہی زبانوں سے سیکھا۔ ڈاکٹر شاہ رشاد عثمانی لکھتے ہیں، تاریخی اعتبار سے اردو زبان میں نعت گوئی کی روایت نئی نہیں ہے، یہ اتنی ہی پرانی ہے جتنی کہ اردو شاعری۔ قدیم دکنی شعراء سے لے کر آج تک اردو کا شاید ہی کوئی شاعر ہو جس نے نعتیہ اشعار نہ کہے ہوں۔ اردو زبان کے آغاز ہونے کے ساتھ ہی نعت گوئی کا بھی آغاز ہوا۔ ڈاکٹر طلحہ رضوی برق نے اسی تاریخی حقیقت کو اس خوبصورت انداز میں بیان کیا۔ اردو کو دیگر زبانوں کے درمیان یہ اعزاز و افتخار حاصل رہا ہے کہ اپنی پیدائش کے وقت سے ہی مومنہ اور کلمہ گو رہی ہے۔ صوفیاء اکرام اور مبلغین اسلام کے ہاتھوں دین متین کی ترویج و اشاعت کے لیے یہ پروان چڑھی، اور شروع سے ہی اس کی توتلی زبان پر حمد و ثنا اور نعت رسول مقبول جاری ہو گئی۔ اردو ادب میں نعتیہ شاعری کو مختلف ادوار میں تقسیم کرتے ہیں۔ پہلا دور جس کا اختتام سن 1857 مانا گیا ہے۔ پہلا دور جس کا اختتام سن 1847 مانا گیا ہے۔ اس میں نعت زیادہ تر حصول سعادت اور تسکین دل کا ذریعہ سمجھی جاتی تھی۔ 1857 کے بعد جب جدید اردو شاعری کا آغاز ہوا تو اس سے نعتیہ شاعری بھی متاثر ہوئی، اور اس زمانے میں اس کے ذریعہ اصلاح اعتقاد و اخلاق مقصود رہی۔ اردو ادب میں نعتیہ شاعری کو مختلف ادوار میں تقسیم کرتے ہیں۔ پہلا دور جس کا اختتام سن 1847 مانا گیا ہے۔ اردو ادب میں نعتیہ شاعری کو مختلف ادوار میں تقسیم کرتے ہیں۔ پہلا دور جس کا اختتام سن 1857 مانا گیا ہے، اس میں نعت زیادہ تر حصول سعادت اور تسکین دل کا ذریعہ سمجھی جاتی ہے۔ 1857 کے بعد جب جدید اردو شاعری کا آغاز ہوا تو اس سے نعتیہ شاعری بھی متاثر ہوئی، اور اس زمانے میں اس کے ذریعے اصلاح اعتقادات و اخلاق مقصود رہی۔ مولانا احمد رضا خان کا تعلق بھی اسی زمانے سے تھا۔ مولانا احمد رضا کی پیدائش بریلی میں 1856 عیسوی میں ہوئی۔ آپ کا تعلق بریلی کے ایک علمی گھرانے سے تھا۔ گھر میں ہی دینی علوم کی تعلیم حاصل کی اور پھر ساری زندگی درس و تدریس اور فتویٰ نویسی میں گزاری۔ بر صغیر میں مولانا احمد رضا کی پیدائش بریلی میں 1857 عیسوی میں ہوئی۔ آپ کا تعلق بریلی کے ایک علمی گھرانے سے تھا۔ گھر میں ہی دینی علوم کی تعلیم حاصل کی اور پھر ساری زندگی درس و تدریس اور فتویٰ نویسی میں گزاری۔ بر صغیر میں 19ویں صدی میں اٹھنے والی اصلاحی تحریکوں کی وجہ سے مسلمان مختلف خیموں میں بٹ گئے تھے۔ مولانا احمد رضا انہی میں سے ایک خیمے کی رہنمائی فرما رہے تھے جسے بعد میں بریلوی کہا جانے لگا۔ حالانکہ احمد رضا کے متبعین اپنے آپ کو سنی ہی گردانتے ہیں۔ مولانا احمد رضا خود کو اپنے مخالفین سے اپنے دعوی عشق رسول کی بنیاد پر ممتاز تصور کرتے ہیں، اور شاید یہی وجہ رہی ہوگی کہ جس سے انہیں نعت گوئی کی تحریک ملی۔ آپ نے صرف نعت گوئی کو ہی اپنے افکار کا موضوع بنایا اور اردو کے علاوہ فارسی و عربی زبانوں میں بھی نعت کہی۔ مولانا نے ایک قیمتی ادبی ذخیرہ یادگار چھوڑا۔ آپ کے نعتیہ کلام کا مجموعہ ہدایت بخشش 3 حصوں پر مشتمل ہے، اور اس کے پہلے 2 حصوں کی اشاعت آپ کی وفات کے بعد پہلی بار 1926 میں ہوئی۔ مولانا کی نعتیہ شاعری سے نہ صرف یہ کہ رسول عربی سے ان کے والہانہ تعلق کا پتہ چلتا ہے، بلکہ ان کے افکار کی بلندی کا اظہار بھی ہوتا ہے۔ ڈاکٹر سراج احمد وستبی لکھتے ہیں کہ اس زمانے میں نعت گو شعراء 2 خیموں میں بٹے ہوئے تھے۔ ان میں سے ایک خیمہ حالی و شبلی کے زیر اثر تھا تو دوسرا امیر مینائی اور داغ دہلوی کے۔ حالانکہ اس منظر نامے میں امام احمد رضا کی آواز ایک تیسری آواز کے طور پر شامل تھی۔
اس آواز میں عشق رسول کی کچھ ایسی سمتیں شامل ہو گئی تھیں جو اس سے پہلے نعتیہ شاعری کا مقدر نہ بن سکی تھیں۔ عشق رسول کی جن نئی سمتوں کی طرف اوپر اشارہ کیا گیا ہے، یہ 19ویں صدی کے آخری اور 20ویں صدی کے شروعاتی دور میں ماخذ اسلام پر مولانا کے منفرد طرز استدلال کا نتیجہ ہے، جو ان کی نثر میں بھی نظر آتا ہے۔ وہ عشق رسول کو اسلام کی بنیاد یقین کرتے تھے اور اس میں کسی بھی طرح کے سمجھوتے کے لیے تیار نہیں تھے۔ بعض لوگوں نے ان پر غلو کا الزام بھی لگایا، لیکن وہ خود یہ دعویٰ کرتے تھے کہ ان کی فکر قرآن و سنت کے عین مطابق ہے۔ ایک جگہ فرماتے ہیں، ہوں اپنے کلام سے نہایت محظوظ، بے جا سے ہے المنت للہ محفوظ، قرآن سے میں نے نعت گوئی سیکھی، یعنی رہے احکام شریعت ملحوظ۔ مولانا احمد رضا کے بعض کلام کو حیرت انگیز مقبولیت حاصل ہوئی۔ ان میں ایک قصیدہ سلامیہ بھی ہے جس میں 171 اشعار ہیں اور جسے آج بھی بر صغیر میں ان کے متبعین روزانہ فجر کی نماز کے بعد یا پھر دینی مجلسوں کے اختتام پر پڑھتے ہیں۔ اس کے چند ابتدائی اشعار ملاحظہ فرمائیں۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، جس کے ماتھے شفاعت کا صحرا رہا، اس جبین سعادت پہ لاکھوں سلام، جن کے سجدے کو محراب کعبہ جھکی، ان بھووں کی لطافت پہ لاکھوں سلام، پتلی پتلی گلے قدس کی پتیاں، ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام۔ ان کے نعتیہ کلام بڑی عقیدت سے میلاد اور نعت کی محفلوں میں آج بھی پڑھے جاتے ہیں اور خطیب انہیں اپنے خطاب کے دوران استعمال کرتے ہیں، جس کی وجہ سے یہ عوام و خواص میں معروف ہیں۔ جیسا کہ واضح ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے تعلق سے بریلوی حضرات بعض نظریات کی تفہیم میں اپنی ایک ممتاز شناخت رکھتے ہیں۔ مولانا احمد رضا نے نعت مصطفیٰ کو اپنی عقیدت کے ساتھ ساتھ ان نظریات کے اظہار کے لیے بھی استعمال کیا۔ اس کی مثالیں ان کے کلام میں جا بجا ملتی ہیں۔ مثال کے طور پر ایک جگہ لکھتے ہیں، وہ سوئے لالا زار پھرتے ہیں، تیرے دن بہار پھرتے ہیں، جو تیرے در سے یار پھرتے ہیں، در بدر یوں ہی خار پھرتے ہیں، جان ہیں جان کیا نظر آئے، جان ہیں جان کیا نظر آئے، کیوں عدو جان ہیں جان کیا نظر آئے، کیوں عدو گرد غار پھرتے ہیں۔ اور ایک دوسری نعت میں کہتے ہیں، عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، بڑھتی ہے کونین میں نعمت رسول اللہ کی، وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی۔ مولانا احمد رضا کا انتقال 1921 میں ہوا۔ بریلوی نعت گو شعراء خاص طور سے آپ سے متاثر ہوئے، انہوں نے مضمون کی ادائیگی اور الفاظ کے استعمال میں آپ کی پیروی کی۔ شکریہ جناب ڈاکٹر محمد علی صاحب۔ حضرات، دراصل ایک مجبوری یہ ہوتی ہے کہ کسی بھی پروگرام کا جو ناظم ہوتا ہے وہ سب کو بلاتا ہے مگر اسے کوئی نہیں بلاتا، میں بغیر بلائے حاضر ہو جاتا ہوں اور میں اپنی گفتگو کو بھی اس تعلق سے پیش کرتا ہوں، اس کے بعد انشاءاللہ اگلے اسپیکر کو ہم دعوت دیتے ہیں۔ السلام علیکم ناظرین، میں مہدی باقر خان ہندوستان سے۔ اس ویبینار کے لیے میرا موضوع گفتگو ہے اردو کے بعض چنندہ غیر مسلم نعت گو شعراء۔ میں اس کے ذیل میں آپ کی خدمت میں کچھ معروضات پیش کروں گا۔ درحال کہ یہ میں بالکل ابتدائی گفتگو میں عرض کر دوں کہ ڈاکٹر دھرمیندر ناتھ کی جو کتاب ہمارے رسول ہے اس میں کم و بیش 400 سے زائد ایسے غیر مسلم شعراء کا تعارف ہے کہ جنہوں نے حضور اکرم کی بارگاہ میں خراج عقیدت پیش کیا ہے، اور بھی منظوم طریقے سے اور نعت کے فارمیٹ میں اور صنف نعت گوئی کے ذریعے سے۔ مگر یہ کہ میں سردست صرف چند ایسے نمایاں قسم کے غیر مسلم شعراء کا تعارف اور ان کا خاکہ مختصراً آپ کی خدمت میں پیش کروں گا، کہ جس سے یہ اندازہ ہو کہ یہ ہماری تقریباً ہندوستان کی
100 سال سے زائد کی جو تاریخ ہے ادبی، اس میں کتنے ایسے اہم شعراء گزرے ہیں جنہوں نے بہرحال اس طریقے سے دینی وابستگی نہ ہونے کے باوجود بھی پیغمبر اکرم کی خدمت میں خراج عقیدت پیش کیا ہے۔ مگر اس سے پہلے یہ عرض کر دوں کہ ظاہر یہ سب جانتے ہیں کہ نعت گوئی جو ہے وہ ایک نسبتاً ایک ذرا دشوار طلب قسم کا صنف سخن ہے اردو کا یا کسی بھی زبان کا، اور حساس اس لحاظ سے ہے کہ اس کے اندر مفاہیم سے لے کے الفاظ کے انتخاب تک شاعر کو نہایت احتیاط برتنی ہوتی ہے، چونکہ بنیادی خیال اس کا رکھنا ہوتا ہے کہ جو بھی الفاظ ہوں وہ حضور اکرم کے شایع نشان ہوں، اور اس میں کسی بھی طریقے کا ایسا لفظ یا ایسا کوئی مفہوم یا ایسا کوئی مضمون نظم نہ ہونے پائے جس سے خدا نخواستہ کسی قسم کی گستاخی کا اس کے اندر پہلو پایا جاتا ہو۔ جہاں تک نعت گوئی کی تاریخ کا تعلق ہے، نعت گوئی جو ہے وہ عربی زبان سے فارسی میں آئی اور فارسی زبان سے اردو میں آئی، اور اردو میں ظاہر نعتیہ شاعری ایک قدیمی روایت میں تبدیل ہو گئی، اور ولید کنی سے لے کر امیر مینائی تک ہم کو ایک پورا سلسلہ ملتا ہے جنہوں نے نعت گوئی کو گویا فن کے اعتبار سے برتا ہے، اور انہوں نے اس سلسلے میں اشعار کہے ہیں۔ جو اس میں قابل ذکر بات ہے وہ یہ ہے کہ حضور اکرم کی بارگاہ میں ان کے تئیں عقیدتوں کا اظہار کرنے کے لیے نعت کو گویا ذریعہ بنانا یہ صرف مسلم شعراء تک محدود نہیں ہے، بلکہ ہمارے ہندوستان کی اس گنگا جمنی تہذیب میں، اس کمپوزٹ کلچر میں ہم نے دیکھا کہ مسلمانوں کے علاوہ جو غیر مسلم شعراء ہیں ان میں بھی ایک خاصی تعداد ہے۔ جیسا کہ میں نے عرض کیا کہ گزشتہ دنوں جو ایک کتاب ڈاکٹر دھمیندر ناتھ کی چھپی تھی، اس کا عنوان تھا ہمارے رسول، اس میں تقریباً 400 سے زائد غیر مسلم شعراء کا تذکرہ ہے جنہوں نے نعت کہی ہے حضور اکرم کے لیے۔ ایک سلسلہ ہے طویل جنہوں نے اس میں جو ہے وہ طب آزمائی کی ہے اور حضور کو خراج تحسین پیش کیا ہے۔ اس میں جو چند نام بہت زیادہ نمایاں ہیں اس میں میں عرض کر سکتا ہوں کہ مہاراجا کشن پرساد شاد ہیں، سرور جہان آبادی ہیں، جگن ناتھ آزاد ہیں، فراق گورکھپوری ہیں، منشی شنکر لال ساقی ہیں، ہری چند اختر ہیں، کنور مہندر سنگھ بیدی ہیں، ڈاکٹر دھمیندر ناتھ ہیں، اور ابھی اس وقت فی زمانہ جو جسے کہنا چاہیے کہ جواں سال قسم کے شعراء جو ہمارے زمانے میں ہیں اور وہ انہوں نے اس سلسلے میں طب آزمائی کی ہے، بلکہ دونوں زبانوں میں، اردو اور فارسی دونوں ہی زبانوں میں، اس میں ڈاکٹر بلرام شکلا ہیں۔ یہ وہ نام ہے جنہوں نے حضور کی بارگاہ میں خراج عقیدت پیش کیا ہے۔ تو سب سے پہلے ہم بات کرتے ہیں منشی شنکر لال ساقی کی، جو 1820 میں سکندرآباد میں پیدا ہوئے۔ آپ جو ہیں وہ غالب اور مومن کے ہم عصر ہیں، بہادر شاہ ظفر کے دربار سے وابستہ شعراء میں آپ کا شمار ہوتا ہے۔ آپ نے فارسی اور اردو دونوں زبانوں میں اشعار کہے ہیں۔ میں ایک شعر آپ کا جو ہے وہ بطور نمونہ جو نعت کا شعر ہے وہ پڑھ کے بات کو آگے بڑھاتا ہوں۔ وہ کہتے ہیں کہ عرش و کرسی پر کہاں تھا ماہ کا نام و نشان، روح احمد چاند تھا اس سے تھی اکثر چاندنی۔ ایک پورا ایک طویل یہ کلام ہے، اس کی ایک شعر میں نے اس کا یہ آپ کی خدمت میں پڑھا۔ اور اس کے بعد ہم بات کرتے ہیں مہاراجا کشن پرساد شاد، جو 1864 میں حیدرآباد میں پیدا ہوئے، آندھرا پردیش میں۔ آپ نے بھی اردو نعت گوئی میں بہت بلند مقام حاصل کیا، اور کثیر تعداد میں نعت رسول پاک آپ نے جو ہے وہ کہی ہیں، اور عربی اور فارسی اور انگریزی اور اردو ان تمام زبانوں پر آپ کو عبور حاصل تھا، اور انہوں نے باقاعدہ طور سے غیر معمولی تعداد آپ کی جو ہے وہ نعت پیغمبر کی دیکھی جا سکتی ہے۔ اور شاد صاحب کو جو ہے وہ تصوف کا جو موضوع ہے اور اس کا جو نقطہ نظر ہے اس سے آپ کو خاصا شغف تھا، بہت لگاؤ تھا، اور اردو شاعری میں بہت ہی صاف اور شستہ اور روادمہ قسم کی زبان کا استعمال کرتے تھے، اور آپ کے کئی سارے مجموعے منظر عام پہ آ چکے ہیں، جس میں جو نعتیہ کلام ہے اس کا عنوان ہے ہدیہ شاد، جو آپ نے نعت پیغمبر اسلام کی خدمت میں گویا ہدیہ عقیدت کے طور پہ پیش کی ہے۔ اس کا مجموعہ جو ہے اس کا نام ہدیہ شاد ہے، جس میں جو ہے وہ آپ نے بہت ہی دلکش انداز میں حضور اکرم کے اوصاف حمیدہ کو بیان فرمایا ہے۔ ایک جگہ آپ کہتے ہیں کہ کان عرب سے لال نکل سرتاج بنا سرداروں کا، نام محمد اپنا رکھا سلطان بنا سلطانوں کا، باندھ کے سر پر سبز امامہ کاندھے رکھ کالی کملی، ساری خدائی اپنی کر لی مختار بنا مختاروں کا، ساری خدائی اپنی کر مختار بنا مختاروں کا۔ اس قسم کے اشعار آپ کو ان کے ہاں
دیکھنے کو مل جائیں گے. اس کے بعد ہماری فہرست میں جو شعراء ہیں اس میں درگا سہائے سرور جہان آبادی ہیں جو 1873 میں ضلع جہان آباد بلکہ جہان آباد کے علاقے میں جو پیلی بھیت میں واقع ہے وہاں پیدا ہوئے. آپ کا تخلص جو ہے وہ وحشت تھا. وحشت ظاہر ہے کہ وحشت کا تخلص بھی تھا اور اس کے بعد آپ نے جو ہے وہ سرور اپنا تخلص کر لیا اور اس کے بعد جو مذہبی شاعری کا جو سلسلہ آپ کا شروع ہوا ہے وہ آپ کے اس دوسرے تخلص کے بعد شروع ہوا ہے. اور یہ بات بھی یہاں عرض کر دوں کہ وہ ہمارے ہندوستان کی تہذیبی تناظر میں یہ بہت اہم پوائنٹ ہے کہ سرور جہان آبادی جو تھے وہ ہندو مسلم تہذیب اور آپسی میل ملاپ اور بھائی چارے اور اتحاد کے بہت بڑے علمبردار تھے اور آپ نے اس کے لیے بہت زیادہ کاوشیں بھی کی اور آپ نے حضور اکرم کے لیے بہت ساری نعت کہی ہیں اور آپ کو اسلامی تعلیمات سے بھی خاصا لگاؤ تھا اور اس پہ آپ کو خاصی دسترس حاصل تھی. آپ کے بعض اشعار کا نمونہ اس طریقے سے ہے. فرماتے ہیں کہ بے نقاب آج تو ہے گیسوں والے آجا نہیں خورشید کو ملتا تیرے سائے کا پتہ کہ بنا نور ازل سے ہے سراپا تیرا اللہ اللہ تیرے چاند سے مکھڑے کی ضیا کون ہے ماہ و عرب کون ہے محبوب خدا اے دو عالم کے حسینوں سے نرالے آجا. یہ ایک طویل کلام ہے جس کے میں نے بعض اشعار آپ کی خدمت میں پڑھے. اور اس کے بعد رگھوپتی سہائے فراق گورکھپوری کا نام آتا ہے جو 19ویں صدی میں جوش سے پہلے تک کے میرا خیال ہے بلا مبالغہ اردو کے سب سے بڑے شاعر کہے جائیں گے. یہ جو معاصر عہد ہے اردو شاعری کا اس میں اور ظاہر ہے کہ فراق صاحب جو ہے وہ اپنا تخلص آپ کا فراق گورکھپوری ہے. 1896 میں گورکھپور میں پیدا ہوئے. آپ کے والد منشی گورکھ پرساد آپ بھی بہت اچھے شاعر تھے اور آپ کا تخلص عبرت تھا. فراق صاحب جو ہیں وہ صاحب طرز شاعر تھے اور آپ نے ربائی میں اور غزل میں بھی خصوصی مقام حاصل کیا ہے اور آپ نے نعتیہ سرمایہ بھی آپ کا کم ہے مگر بہت ہی ندرت بیان کا حامل ہے اور نہایت ہی مفہوم کی گہرائی اس کے اندر پائی جاتی ہے. فن کی چاودستی اس میں واضح طور پر نظر آتی ہے. فراق صاحب فرماتے ہیں کہ انوار ہیں بے شمار معدود نہیں رحمت کی شاہراہ محدود رحمت کی شاہراہ مسدود نہیں معلوم ہے کچھ تم کو محمد کا مقام وہ امت اسلام میں محدود نہیں. ظاہر ہے کہ اس مفہوم پر دیگر شعراء نے بھی اشعار کہے ہیں اور غالباً مہندر سنگھ بیدی کا بہت مشہور شعر ہے اگر میں صحیح نام لے رہا ہوں شاعر کا. انہوں نے فرمایا کہ عشق ہو جائے کسی سے کوئی چارہ تو نہیں صرف مسلم کا محمد پہ اجارہ تو نہیں. اس قسم کے مفاہیم پہ بہت سارے اشعار پائے جاتے ہیں جس سے حضور کی شخصیت کی آفاقیت اور ان کے رحمت للعالمین ہونے کے تعلق سے بات سمجھ میں آتی ہے. اس کے بعد ہری چند اختر ہیں جو 1901 میں ہوشیارپور پنجاب میں پیدا ہوئے اور بچپن سے ہی ظاہر ہے کہ شعر کہنے کا شوق تھا. حفیظ جالندھری سے گیا آپ نے شاعری کے رموز سیکھے اور اس کے بعد آپ نے نعتیہ شاعری بھی کی اور اس آپ کے نعتیہ شاعری کے 2 مجموعے منظر عام پر آئے ہیں. اس کا ایک مجموعے کا نام ہے ایک عرب اور ایک دوسرا مجموعہ ہے اس کا نام ہے سبز گنبد جو آپ نے حضور اکرم سے متعلق اشعار جو ہیں وہ کہے ہیں. جناب ہری چند اختر صاحب جو ہیں وہ اپنے اشعار میں ایک جگہ کہتے ہیں کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا زندہ ہو جاتے ہیں جو مردہ بھی اس کے نام پر اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا. ایک اور شاعر جو ہماری فہرست میں ہے وہ عرش مالسیانی ہیں جن کا اصل نام جو ہے وہ بال مکند ہے اور آپ کا تخلص عرش ہے جیسا کہ میں نے ابھی عرض کیا آپ کی خدمت میں. یہ اردو کے عظیم شعراء میں ہیں اور ان کی پیدائش 1908 میں قصبہ ملسیان ضلع جلندھر میں ہوئی. آپ نے نعتیہ شاعری میں خاصی مقبولیت حاصل کی اور شروع دور سے ہی جو ہے وہ آپ نے مذہبی شاعری بالخصوص نعتیہ شاعری کو خاصی توجہ آپ نے دی اور آپ کا جو مجموعہ ہے اس کا نام ہے جو نعتیہ شاعری کا مجموعہ ہے اس کا نام ہے آہنگ حجاز جو کہ چھپ کے منظر عام پر آ چکا ہے اور جس میں جو ہے وہ آپ نے نعتیہ اشعار گویا حضور کی بارگاہ میں خراج عقیدت کے طور پر جو آپ نے اشعار کہے ہیں اس میں ان کا تذکرہ ملتا ہے. اس کے بعد جو ہمارے پاس اہم اور نمائندہ قسم کے شعراء بچتے ہیں ان میں کنور مہندر سنگھ بیدی سحر کا نام لے سکتا ہوں جو 1909 میں پیدا ہوئے اور اردو ادب میں
کافی مشہور اور مقبول قسم کی شاعرانہ شخصیت کے طور پر آپ کو جانا جاتا ہے، اور لوگ آپ سے واقف ہیں، خاص کر غزل کی اور مشاعرے کی دنیا میں بھی خاصی آپ کو مقبولیت حاصل ہوئی۔ آپ کے یہاں بھی جو نعتیہ شاعری ہے وہ کافی فکر انگیز اور جدت آمیز ہے، اور اس کی اس کو خاصا قبول عام حاصل ہوا ہے شعراء میں بھی اور تمام تر جو حضور کے متوالوں میں بھی۔ آپ اس جگہ کہتے ہیں کہ تکمیل معرفت محمد رسول کی ہے بندگی خدا کی، اطاعت رسول کی، تسکین دل ہے سرور کون و مکان کی یاد، سرمایہ حیات ہے الفت رسول کی۔ میری جو اس وقت کی جو فہرست ہے اس میں میں نے بعض چنندہ غیر مسلم شعراء کے ناموں کو انتخاب کیا ہے میں نے، کہ جنہوں نے نعتیہ شاعری کے تعلق سے یہ عظیم کارنامہ انجام دیا ہے۔ اس میں آخری شاعر جگناتھ آزاد ہیں جو 1918 میں ضلع جو ہے میاں والی پنجاب میں پیدا ہوئے، اور آپ کے والد کا نام تلوک چند محروم تھا، یعنی وہ بھی شعر کہتے تھے اور ان کا تخلص محروم تھا۔ آپ نے نعتیہ اشعار کہے ہیں اور خاصی مقدار میں کہے ہیں، خاصی تعداد میں کہے ہیں، اور آپ کے جو نعتیہ اشعار کا مجموعہ ہے اس کا عنوان ہے فخر دوراں، اور یہ جگناتھ آزاد صاحب کا قلمی اور علمی اور شاعرانہ کارنامہ ہے۔ اور آپ کے مشہور نعتیہ کلام میں سے ایک کلام جو اس طرح سے شروع ہوتا ہے: سلام اس ذات اقدس پر، سلام اس فخر دوراں پر، ہزاروں جس کے احسانات ہیں دنیائے امکان پر، سلام اس پر جو حامی بن کے آیا غم نصیبوں کا، رہا جو بے کسوں کا آسرا مشفق غریبوں کا، مددگار و معاون بے بسوں کا، زیر دستوں کا، ضعیفوں کا سہارا اور محسن حق پرستوں کا، سلام اس پر جو آیا رحمت للعالمین بن کر، پیام دوست لے کر صادق الوعد و امی بن کر۔ یہ ایک سلسلہ ہے طویل آپ کے اشعار کا، جس میں آپ نے یہ اشعار حضور کی بارگاہ میں خراج تحسین کے طور پر آپ نے یہ اشعار کہے ہیں۔ میں آخر کلام میں اپنے ان آڈینسز کے لیے جو فارسی زبان ہیں اور اردو زبان نہیں ہیں، میں ان کے لیے اپنی اس گفتگو کا بہت ہی مختصر سا خلاصہ فارسی میں پیش کر دیتا ہوں، تاکہ ان کے لیے یہ بات جو ہے وہ کسی حد تک قابل استفادہ رہے۔ اور آخر میں اپنے ہی فارسی اشعار میں سے 5 شعر جو حضور اکرم کے سلسلے میں نے کہے تھے وہ میں اس کو پڑھ کے اور آپ کی زحمت کو تمام کروں گا۔ در ہندوستان ما شاعران زیادی داریم که حتی مسلمان نبودن اما برای پیامبر اکرم شعر سرودند، و در اوایل عرضم عرض کردم که دکتر در مدرنات در کتاب خودش که عنوانش بود ہمارے رسول بیش از 400 شاعران خلاصه هندو مذهب و پیروان ادیان دیگری رو معرفی کرده که برای حضرت پیامبر شعر سرودن. من اینجا اومدم یک سری شعرای بسیار معروف و برجسته رو انتخاب کردم و ازشون خلاصه یک سری نمونه‌های شعر رو خوندم و یه معرفی بسیار کوتاه که شاعرانی که از اواخر قرن 18 تا الان خیلی برجسته و مطرح بودند و نعت گفتن و نعت پیامبر رو سرودن، من اونها رو اسمشون آوردم و گفتم که از حیدرآباد گرفته تا دهلی و از دهلی گرفته تا لکنو و پنجاب جاهای دیگه ما شاعران زیادی داشتیم که حتی از نظر دینی وابسته به دین اسلام نبودن، اما خب شخصیت گرامی حضرت پیامبر رو بسیار گرامی می داشتند و برشون شعر سرودند و نعت گفتند. من در پایان سخنم یک 5 بیت از خودم که به زبان فارسی برای حضرت پیامبر سرودم اینجا میخونم و رفع زحمت میکنم. هرچند قلب دشمنت از کفر و کین پر است، نام بزرگوار تو در هند و چین پر است، سرحلقه تمام بزرگان عالمی، از احمد و محمد تو هر نگین پر است. هرچند سجده نیست مرا جز به درگهش، از نور آفتاب خیالت جبین پر است. بشنو ز گوش هوش ضمیر و ز قلب پاک، قرآن همیشه از سخن دلنشین پر است. عمری گذشت و دفتر دلهای عاشقان، از صایب و کلیم و غنی و حزین پر است. خیلی تشکر، بہت بہت شکریہ. لیجیے حضرات، اب ہم اپنے سے اس پروگرام کے بالکل یا اوج پر ہیں یا اس کے اختتام پر ہیں، یا آپ پر میں نے چھوڑا. میں ایک ایسے اسکالر کو
دعوت دینے جا رہا ہوں، جو کہ سنسکرت میں PhD ہیں BHU سے، جناب ڈاکٹر سرویش ترپاٹھی صاحب، جو کہ سنسکرت کے اسکالر ہونے کے ساتھ ساتھ فارسی سے آپ کو خاصا والہانہ لگاؤ ہے اور بہت زیادہ شغف ہے فارسی شاعری سے، اور فارسی میں اشعار بھی کہتے ہیں، اور ایک عظیم پوٹینشیل ہیں فارسی ادب کے تعلق سے ہندوستان میں۔ میری مراد ہیں جناب ڈاکٹر سرویش ترپاٹھی صاحب کہ وہ تشریف لائیں اور نعت گوئی کے تعلق سے اپنے خیالات کا اظہار فرمائیں۔ سلام به همه استادان و دوستان، من دکتر سرویش ترپاٹھی از هندوستان هستم. من از استاد غزوه ممنونم که ایشون در این جلسه علما به من جایگاهی دادند. در کشور ما مسلمانان و هندو عاشق یکدیگر هستند و نمادهای مذهبی یکدیگر احترام بگذارند. بسیاری از شاعران هندو در هند نعت پیغمبر مهربان را نوشته اند. دکتر دھرمیندر ناتھ کتابی با عنوان ہمارے رسول یعنی رسول ما نوشت. وی در آن شعرهایی 400 شاعر هندو را گردآوری کرده است که درباره پیامبر مهربان سروده شده است. پیام پیامبر مهربان عشق بود و من پیام ایشان را گرامی می‌داریم. من یکی از شعرم پیش روی شما می‌خوانم. حبذا خاکی که از آن مصطفی گل می کند، حبذا خاکی که از آن مصطفی گل می کند، در شبستانش سحر نور و صدا گل می کند، در شبستانش شهر نور و صدا گل می کند. تا که زهرا بی علی تنها نماند در زمین، تا که زهرا بی علی تنها نماند در زمین، از درون کعب روزی مرتجا گل می کند، از درون کعب روزی مرتضی گل می کند. عشق اگر با غیرت و مردی بیامیزد به هم، عشق اگر با غیرت و مردی بیامیزد به هم، از زمین تشنه روزی کربلا گل می کند، از زمین تشنه روزی کربلا گل می کند. نور پاکیزه فقط محدود در یک شهر نیست، نور پاکیزه فقط محدود در یک شهر نیست، از مدینه تا خراسانش رضا گل می کند، از مدینه تا خراسانش رضا گل می کند. این خیال آستان تو مرا بخشید مهر، این خیال آستان تو مرا بخشید مهر، از نگاه آسمان صلی علی گل می کند، از نگاه آسمان صلی علی گل می کند. ای امام عاشقان، ای امام عاشقان این بی ثمر را سبز کن، ای امام عاشقان این بی ثمر را سبز کن، از نگاه گرم تو صدق و صفا گل می کند، از نگاه گرم تو صدق و صفا گل می کند. دل به پابوس تو آمد چشم مستاق تو شد، دل به پابوس تو آمد چشم مستاق تو شد، در دعای دست مستان ربنا گل می کند، در دعای دست مستان ربنا گل می کند. حسرت پابوس تو، حسرت پابوس و دیدارت مرا دیوانه کرد، حسرت پابوس و دیدارت مرا دیوانه کرد. خاک گنگا نیز با یاد شما گل می کند، خاک گنگا نیز با یاد شما گل می کند. آمدم از هند تا ایران به امید شفا، آمدم از هند تا ایران به امید شفا، در دلم خاک خراسان با رضا گل می کند،
در دلم خاک خراسان با رضا گل می کند. یاد یار مهربان در خاک ایران جاری است. یاد یار مهربان در خاک ایران جاری است. دل به یاد دوستان آشنا گل می کند. دل به یار دوستان آشنا گل می کند. تا چراغ خانه ایرانیان روشن شود، تا چراغ خانه ایرانیان روشن شود، چل چراغ یا علی موسر رضا گل می کند. چل چراغ یا علی موسر رضا گل می کند. بسیار سپاسگزار ہستم. بہت بہت شکریہ جناب ڈاکٹر سرویش ترپاٹھی صاحب. حضرات آپ نے دیکھا کہ ہندوستان اور ایران میں یا فارسی اور اردو تہذیب اور ادب میں نعت پیغمبر جو ہے وہ اس کی کیا صورتحال رہی ہے، اور کتنے عظیم شعراء اور کتنے عظیم خدمات جو ہیں وہ اس کے تعلق سے لوگوں نے انجام دیے ہیں. یہ آپ نے ہمارے بزرگوں سے سنا، اور امید ہے کہ یہ آپ کے لیے مفید رہا ہوگا، اور آپ سے دعاؤں کے طلبگار ہیں کہ دعا کیجیے کہ ہمیں توفیق رہے کہ ہم آئندہ بھی اس قسم کے انفارمیٹیو اور اکیڈمک سیشنز اور پروگرامز کے ساتھ آپ کی خدمت میں آ سکیں. میں ایک بار تمام حاضرین اور ناظرین کا شکریہ ادا کرتا ہوں جو حضرات ہمارے اس پروگرام میں بھی جڑ چکے ہیں، جو حضرات اس پروگرام کو آئندہ دیکھنے والے ہیں، ان سب کا میں تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں. والسلام علیکم ورحمۃ اللہ.